النهاردة زي ما نوهت في الجروب هبتدي سلسلة مواقف وحوارات، وأول جزء إن شاء الله هنبتديه في المطعم. Situation et dialogue au restaurant. Au restaurant. يلا بينا نشوف. أول حاجة هنبتدي بيها من جهة اللي هو الجارسون في أو السيرفور في المطعم ممكن يسألنا إزاي عن الحاجة اللي إحنا عايزين ناخدها. هيقول مثلا bonjour, qu'est-ce que vous désirez? Qu'est-ce que vous voulez? Qu'est-ce que vous prenez? هنقول مرة تانية bonjour, qu'est-ce que vous désirez? Qu'est-ce que vous voulez? Qu'est-ce que vous prenez? كلها أفعال ممكن تستخدم للتعبير عن انتوا عايزين ايه أو تحبوا تاخدوا ايه. ممكن يقول برضو صيغة تانية bonjour, qu'est-ce que vous avez choisi comme entrée, comme plat principal, comme dessert, comme boisson. Je répète, qu'est-ce que vous avez choisi comme entrée, comme plat principal, comme dessert, comme boisson. احنا بالنسبة لنا الرد ممكن يبقى بأكتر من طريقة. ممكن نقول pour moi وممكن ما نقولهاش، وهي بتتقال أكتر لو إحنا في مجموعة وكل واحد بيقول عايز إيه. فهقول مثلا pour moi je voudrais un café s'il vous plaît. Pour moi je voudrais un café s'il vous plaît. و je voudrais ممكن نحفظها دايما على أساس ده تعبير مهم لو عايز أقول أنا حابب أو أنا عايز. صيغة تانية pour moi je vais prendre une entrecôte bien cuite أو ممكن تبقى saignante s'il vous plaît. Pour moi je vais prendre une entrecôte bien cuite saignante s'il vous plaît. طيب ليه أنا حطيت الأو بتاعت الفيمينا في كويت entre parenthèses وبرضه بتاعت سينيونت؟ لأن عايزة أقول إن دول adjectif ممكن يستخدموا مرة masculin لو الكلمة masculin وممكن يبقوا féminin لو الكلمة féminin، لأن entrecôte هنا كلمة féminin فحطيت أو الفيمينا في سينيون فبقت سينيونت وكوي بقت كويت. هاي تاني pour moi je vais prendre une entrecôte bien cuite saignante s'il vous plaît. وطبعا بختار الادجكتيف اللي هنشوفهم بعد كده اللي خاصة بدرجات النضج أو الطهي لشريحة اللحم على حسب اختياراتي أنا. برضو ممكن أحفظ je vais prendre من إحدى التعبيرات أو استخدامات أو الطرق إن أنا أعبر بيها أنا عايز آخد الحاجة دي. Qu'est-ce que vous me conseillez? Qu'est-ce que vous me conseillez? برضه ممكن صيغة تانية إن أنا أسأله طيب أنت تحب تقترح عليا إيه أو إيه اللي أنت ممكن تقترحه عليا. Qu'est-ce que vous me conseillez? Je répète. Pour moi, je voudrais un café s'il vous plaît. Pour moi, je vais prendre une entrecôte bien cuite, saignante, s'il vous plaît. Qu'est-ce que vous me conseillez? دي صورة بتبين إلى حد ما بتوضح طرق الطهي أو درجات الطهي. فعندنا مثلا بلو اللي هي بتبقى يعني طهي خفيف جدا. لو الطهي زيادة شوية بتبقى سينيون أو سينيونت لو فيمينا، مي سينيون، أبوان، كوي أو كويت لو فيمينا، وبيان كوي ou bien cuite لو féminin. Je répète,
bleu, saignant, mi-saignant, à point, cuit, cuite, bien cuit أو bien cuite. حابة برضو أقول إن بلو في الفيمينان بتاخد أو، بس أنا ما حطيتهاش في الشريحة أو السلايد اللي قبل كده علشان هي في النطق في البرونسياسيون بتبقى موحدة بلو. ممكن برضو أسأل السيرفور qu'est-ce que vous avez comme boisson, comme dessert? Qu'est-ce que vous avez comme boisson, comme dessert؟ احنا زي ما احنا شايفين boisson اللي هي المشروبات والديسير اللي هي التحلية أو الحلوى. ممكن برضو أسأله quel est le plat du jour? Quel est le plat du jour? خلينا نعيد مرة تانية la prononciation ou la lecture. Je répète. Qu'est-ce que vous avez comme boisson? Qu'est-ce que vous avez comme dessert? Quel est le plat du jour? Quel est le plat du jour? برضو ممكن صيغة سؤال تاني. Une entrecôte, qu'est-ce que c'est؟ يعني أنا لو عندي المنيو قدامي أو الكارت قدامي وأنا في حاجة مش فاهم إيه هي، فبقول الكلمة أو بقول الحاجة دي وبسأله إيه ده؟ Une entrecôte, qu'est-ce que c'est؟ أنا حبيت أحط كلمة entrecôte بكده، يعني أكتبها بالحروف العربي لنطقها الفرنسي على أساس إنها كلمة ممكن تبقى مجهولة بالنسبة لنا، إن إحنا مش عارفين إنها شريحة لحم. ممكن برضو أسأله qu'est-ce qu'il y a dans ce plat؟ لو عندي طبق فيه أكتر من مكون وأنا مش عارف إيه المكونات دي، فممكن أسأله qu'est-ce qu'il y a dans ce plat؟ برضو ممكن أستعين تاني بمساعدته في إني أقول له pouvez-vous m'expliquer ce qu'est ce plat؟ Pouvez-vous m'expliquer ce qu'est ce plat? Je répète la lecture. Une entrecôte, qu'est-ce que c'est? Une entrecôte, qu'est-ce que c'est? Qu'est-ce qu'il y a dans ce plat? Qu'est-ce qu'il y a dans ce plat? Pouvez-vous m'expliquer ce qu'est ce plat? Pouvez-vous m'expliquer ce qu'est ce plat? طيب لما أحب أتكلم عن طريقة الدفع أو التكلفة أو الدفع أو الحساب بقول إيه؟ ممكن أقول ça fait combien؟ ça fait combien؟ دي ممكن برضو أقول عليها التكلفة العامة أو إن أنا أقول الحاجة دي بكام؟ ça fait combien؟ ça fait combien؟ L'addition s'il vous plaît. L'addition s'il vous plaît. Je peux payer par carte, par chèque, en espèces. Je peux payer par carte, par chèque, en espèces. Je répète la lecture. Ça fait combien? Ça fait combien? L'addition s'il vous plaît. L'addition s'il vous plaît. Je peux payer par carte, par chèque, en espèces. طيب أنا هنا في السلايد ده هوضح بسرعة أدي شكل المنيو دو جور. لاحظنا فيه كلمة انتري، والانتري هي ممكن نقول الأطباق الخفيفة اللي بيبتدي بيها الأكل أو الطبق الأولي. تمام، بتبقى ممكن عبارة عن سالاد زي ما احنا شايفين، ممكن تبقى سوب شوربة، بعد كده بيجي وراها البلا برينسيبال، بعد كده ممكن الديسير وعندي البواسون
مشروبات. والبواسون هو هنا فرقها ما بين الابيريتيف والابيريتيف اللي هي المقبلات، بتبقى نوع من انواع المشروب اللي هي الفواتح الشهية من انواع المشروب، او ممكن تبقى فان اللي هي انواع النبيت. يبقى انا عندي entrée plat principal dessert boisson، وممكن تندرج تحت البواسون الابيريتيف والفان. طيب ايه الفرق ما بين المنيو والكارت؟ ده منيو وهنلاحظ انه مكتوب منيو دو جور، يعني هي حاجة قائمة طعام اوريدي محطوطة أو منفذة من المطعم أو المكان، أنا ممكن بختار منها بس بعض الاختيارات البسيطة. يعني هو زي مثلا كاتب في الانتري وفي البلاي برينسيبال كاتب 3 أنواع وأنا بختار واحد منهم، والدليل على كده كلمة أو اللي هي بمعنى أو. يعني هنلاحظ إن الاختيارات بسيطة جدا، إنما الكارت هي قائمة الطعام كلها الخاصة بالمطعم، مش بس اللي اختاره لي المطعم في اليوم ده، فدي اسمها لا كارت. هنلاقي فيها بقى كل الأنواع بتاعة الأنتري كلها تندرج تحتها كل الاختيارات. نفس الحكاية مثلا للبلا اللي هي الأطباق. فلو منيو اللي هو بيبقى القايمة اللي اختارها لي المطعم في اليوم ده، الكارت هو قائمة الطعام الخاصة بالمطعم في جميع الأيام. طيب قبل ما نخلص حابة نعرف شوية كلمات خاصة برضو بالمطعم. تعالوا ناخد لكسيك اللي هي بعض الكلمات. أول كلمة هنعرفها لا سيرفوز، لا سيرفوز، وزي ما احنا شايفين من الصورة اللي هي النادلة بتاعة المطعم. النادل اللي هو المذكر منها لو سيرفور، لو سيرفور. عندنا برضو كلمة une serviette، une serviette. Je répète la serveuse، le serveur، une serviette. les couverts اللي هي المعالق والشوك الحاجات دي كلها اللي على الترابيزة اسمها les couverts. une cuillère المعلقة الكبيرة أو المعلقة العادية، وممكن كمان نحددها تبقى بيحددوها أحيانا ويقولوا une cuillère à soupe. soupe يعني شوربة، فهي معلقة الشوربة فمعلقة الأكل الكبيرة. une cuillère à café، une cuillère à café اللي هي معلقة القهوة أو المعلقة الصغيرة. un couteau، un couteau السكينة. une fourchette، une fourchette اللي هي الشوكة. je répète les couverts، une cuillère à soupe، une cuillère à café، un couteau، une fourchette. un verre كوباية، une coupe كأس، une assiette طبق. je répète un verre، une coupe، une assiette. وخلي بالنا طبق اللي هو طبق في وجبة أو في قائمة طعام اسمها un plat، وشفناها في السلايدز اللي قبل كده. لكن طبق بالمعنى الحرفي يعني طبق كبير طبق صغير بنسميه une assiette. le poisson السمك، le poulet اللي هي الفراخ المطهية، la viande اللحمة، le fromage الأجبان أو الجبنة، le jambon لحم الخنزير، le pain العيش، la salade السلطة. je répète le poisson، le poulet، la viande، le fromage، le jambon، le pain، la salade. le beurre الزبدة، l'huile
الزيت. le poivre الفلفل. l'eau gazeuse المياه العادية اللي بيحطوا لها زي ما بنقول ستيم، فبتبقى مياه فيها زي مياه فيها ستيم، لكن هي مية برضو. المية العادية اللي هي ما فيهاش الستيم ده اسمها l'eau plate. l'eau plate. le vin النبيت. le sel الملح. le sucre السكر. je répète. le beurre, l'huile, le poivre, l'eau gazeuse, l'eau plate, le vin, le sel, le sucre. وبكده نكون خلصنا الفيديو بتاع النهاردة. Je vous remercie pour votre attention et votre patience. Vous étiez avec votre professeur de français, Madame Isra. Merci et bonne journée. بونسوار. النهاردة هنعمل الجزء التاني من سلسلة مواقف وحوارات، وموقفنا النهاردة هيبقى في الصيدلية. situation et dialogue à la pharmacie. يلا بينا. هنعمل النهاردة 3 dialogues، 3 حوارات. dialogue 1. bonjour. bonjour madame. bonjour monsieur. vous désirez. خلينا نتفق ان اللون الأحمر هيبقى للمريض اللي رايح صيدلية، واللون الموف هيبقى الحوار أو الرد للصيدلي أو الصيدلانية. J'ai mal à la tête. Je voudrais quelque chose pour la douleur, s'il vous plaît. Voici de l'aspirine. Je répète. Bonjour. Bonjour madame. Bonjour monsieur. Vous désirez? J'ai mal à la tête. Je voudrais quelque chose pour la douleur, s'il vous plaît. Voici de l'aspirine. طيب خلينا ناخد بعض التعبيرات كده الخاصة بإزاي نعبر عن الأعراض اللي بنحس بيها، زي مثلا j'ai un rhume. j'ai un rhume. أو je suis enrhumé. je suis enrhumé. ده لما بقول أنا عندي برد أو عندي رشح. الأو بتاعت الفيمينا اللي هي أداة التأنيث في الفرنساوي، زي ما احنا عارفين لو البنت هي اللي بتتكلم عن نفسها، لكن هي على مستوى البرونونسياسيون، مستوى النطق، مش بيغير حاجة في النطق. يبقى j'ai un rhume أو je suis enrhumé. j'ai de la fièvre. j'ai 38,5. j'ai de la fièvre. j'ai 38,5. والفيفر هي الحمى أو الحرارة. ولاحظنا إن احنا قلنا 38.5، قلنا 38 اللي هي 38 ونص قلناها 5، يعني بقول الرقم اللي بعد الشرطة. j'ai mal à la gorge. j'ai mal à la gorge. je répète. j'ai un rhume. je suis enrhumé. j'ai de la fièvre. j'ai 38,5. j'ai mal à la gorge. je tousse. je tousse. j'ai mal au ventre. j'ai mal au ventre. j'ai une indigestion. j'ai une indigestion. اللي هي زي ما احنا بنقول عسر الهضم. je répète. هاي تاني. je tousse. je tousse. j'ai mal au ventre. j'ai mal au ventre. j'ai une indigestion. j'ai une indigestion. تعالوا نشوف dialogue 2. bonjour. je voudrais quelque chose pour la digestion, s'il vous plaît. oui madame. oui monsieur. c'est pour vous ou pour un enfant?
C'est pour moi. J'ai mangé quelque chose que je n'ai pas digéré. Vous avez de la fièvre? Non, je ne crois pas. وممكن أقول oui. J'ai de la fièvre. J'ai 37,5. Je répète le dialogue. Bonjour, je voudrais quelque chose pour la digestion, s'il vous plaît. Oui, madame. Oui, monsieur. C'est pour vous ou pour un enfant? C'est pour moi. J'ai mangé quelque chose que je n'ai pas digéré. Vous avez de la fièvre? Non, je ne crois pas. Oui, j'ai de la fièvre. J'ai 37,5. Dialogue 2. هنكمل فيه. Voilà. Je vais vous donner ceci. Vous prenez 2 comprimés 3 fois par jour. Je voudrais aussi quelque chose pour le rhume, pour un enfant de 7 ans. Il tousse? Non, mais il a mal à la gorge. Alors, je vais vous donner un sirop. Vous lui donnez une cuillère à soupe de sirop 4 fois par jour. Je répète la lecture. هعيد قراءة الجزء ده. Voilà, je vais vous donner ceci. Vous prenez 2 comprimés 3 fois par jour. Je voudrais aussi quelque chose pour le rhume, pour un enfant de 7 ans. Il tousse? Non, mais il a mal à la gorge. Alors, je vais vous donner un sirop. Vous lui donnez une cuillère à soupe de sirop 4 fois par jour. هنلاحظ ان احنا استخدمنا je voudrais لطلب حاجة عموما بصيغة عامة لطلب أي حاجة في العموم. ولاحظنا برضو إن ممكن أستخدم لو أنا باطلب من الصيدلي أو الصيدلانية حاجة أو دواء لعرض معين فبقول je voudrais quelque chose مرة بقول contre ومرة بقول pour على حسب العرض اللي عندي يعني مع la nausée اللي هي الغثيان بقول je voudrais quelque chose contre la nausée وcontre يعني ضد تمام ده المعنى العام. Je voudrais quelque chose pour le rhume. Je voudrais quelque chose pour la migraine. Je voudrais quelque chose pour la douleur. Je voudrais quelque chose contre la diarrhée. Je voudrais quelque chose pour la fièvre. Je voudrais quelque chose contre la toux. Je voudrais quelque chose contre la constipation. Je répète. Je voudrais quelque chose contre la nausée. Je voudrais quelque chose pour le rhume. Je voudrais quelque chose pour la migraine. Je voudrais quelque chose pour la douleur. Je voudrais quelque chose contre la diarrhée. Je voudrais quelque chose pour la fièvre. Je voudrais quelque chose contre la toux. Je voudrais quelque chose contre la constipation. Dialogue 3. Bonjour, j'ai besoin d'antibiotiques. Vous avez une ordonnance? Oui, bien sûr.
Je prendrai aussi des pastilles ou des comprimés à sucer pour la gorge. Voilà une boîte de pastilles et votre médicament. Ça coûte combien? 35 €. Je répète la lecture. وطبعا في أول جملة ممكن أقول j'ai besoin d'antibiotiques وأحط s'il vous plaît وسيل vous plaît بتتحط طبعا في أي صيغة طلب ممكن أستخدمها. Bonjour, j'ai besoin d'antibiotiques. Vous avez une ordonnance? Oui, bien sûr. Je voudrais aussi des pastilles ou des comprimés à sucer pour la gorge. Voilà une boîte de pastilles et votre médicament. Ça coûte combien? 35 €. خلينا في آخر حاجة نعرف شوية كلمات مهمة في مجال برضو الصحي أو الطبي زي مثلا دي ميديكامان أو لي ميديكامان اللي هي الأدوية بصفة عامة وبكل أنواعها. دي كومبريمي اللي هي الحبوب الدوائية العادية. دي جيلول أو دي كبسول اللي هي بتبقى زي ما احنا نقول باللغة العربية كبسولات أو الأدوية اللي بتبقى مغلفة بغلاف خارجي. une seringue une crème une pommade. والفرق ما بين الكريم أو البوماد شوية نسبة الزيوت فيه بتبقى أعلى لكن كلها تندرج تحت المراهم أو الكريمات. un collyre une ampoule un sirop un spray nasal Je répète, des médicaments, des gélules, des capsules, des comprimés, une seringue, une crème, une pommade, une ampoule, un sirop, un spray nasal, un bandage, un suppositoire, du coton, un test de grossesse, un thermomètre, un masque chirurgical, un pansement, avant, après repas, Je répète, un bandage, un suppositoire, du coton, un test de grossesse, un masque chirurgical, un pansement, un thermomètre, avant repas, après repas, après repas.
بكده نكون خلصنا فيديو النهاردة. يا رب يكون عجبكم وتكونوا استفدتوا. Merci de m'avoir écouté avec attention et avec patience comme toujours. Vous étiez avec votre professeur de français, Madame Esra. Merci et bonne soirée. Bonjour tout le monde. صباح الخير. النهاردة إن شاء الله هنكمل الفيديو الثالث من سلسلة مواقف وحوارات، والنهاردة هنبقى في السوق situation et dialogue au marché. يلا بينا. هنقسم الفيديو برضو ل 3 حوارات. أول حوار ديالوج 1 هيبقى على بولونجيري باتيسري اللي هي المخبز أو الحلواني، وأحيانا بيبقى في محلات مكتوب عليها بولونجيري باتيسري بالمنظر ده، يعني متخصص في النوعيتين. Bonjour. Bonjour madame. Bonjour monsieur. Vous désirez? Je voudrais une baguette s'il vous plaît. Voilà. Et avec ceci. Je prendrai aussi 3 croissants. Ça fait 5 euros. Tenez. هتلاحظوا بس ان انا حطيت خط تحت je voudrais وتحت je prendrai aussi، بس عشان انوه ان دي ممكن تبقى اساليب عامة ممكن نحفظها لطلب حاجة في محل او للطلب عموما لو عايزين. Je répète la lecture. Bonjour. Bonjour madame. Bonjour monsieur. Vous désirez? Je voudrais une baguette s'il vous plaît. Voilà. Et avec ceci, je prendrai aussi 3 croissants. Ça fait 5 euros. Tenez. تعالوا قبل ما ننقل للحوار التاني نشوف في اللكسيك بتاعنا بعض المخبوزات والحلويات العامة أو الأكثر شهرة في فرنسا. يعني عندنا مثلا لو بان أو دو بان، واللي هو العيش في مجمله. الشكل ده بيسموه دي بيتي بان، دي كرواسون، دي بان au raisin، والريزان هو العنب، وفي الحالة دي بيستخدم الزبيب، والزبيب بشكل أخص أو بترجمة مظبوطة بيتسمى raisin sec. Des pains au chocolat, des baguettes. Je répète. Du pain, des pains au raisin, des petits pains, des croissants, des pains au chocolat, des baguettes. Des beignets, des éclairs, des tartes, des brioches. ولو البريوش شكلها زي شكل الضفيرة بنسميها بريوش تريسي. des macarons, des millefeuilles. حابة أنوه برضو أن التارت ممكن أقول عليها تارت أو فريز اللي هي تارت الفراولة، تارت أو بام، تارت التفاح، على حسب نوع الفاكهة المستخدم. Je répète. des beignets, des éclairs, des tartes, des brioches tressées, des macarons, des millefeuilles. des gâteaux. والجاتو ممكن يبقى زي ما احنا شايفين اللي هي التورت العادية، وممكن زي ما احنا عارفينه اللي هو قطع الجاتو العادية. des petits fours salés sucrés. البيتي فور هي بعض نوع من أنواع المخبوزات الصغيرة، في منها ممكن يبقى مملح يبقى سالي، وفي منها سكري مسكر. والسكري ممكن يبقى شبه شوية البيتي فور اللي احنا نعرفه في بلادنا. du pain demi. Je répète. des gâteaux, des petits fours salés sucrés, du pain demi. Dialogue 2. à la boucherie. في الجزارة في دول أوروبية
في الغالب بيبقى كل حاجة بتتباع ليها علاقة باللحوم، يعني ليها علاقة باللحوم الحمرا أو اللحوم البيضا، يعني اللحوم الحمرا بجميع أنواعها واللحوم البيضا اللي هي الطيور بجميع أنواعها، ولو مش جزارة حلال بتبقى بيتباع فيها لحم الخنزير كمان. أنا بس عايزة أنوه إن المهن لهذه الأماكن موجودة في فيديو من الفيديوهات اللي عملتها في سلسلة مهن وحرف للي يحب يرجع تاني للفيديوهات دي. Bonjour, je voudrais un kilo de viande hachée s'il vous plaît. Bien sûr madame, bien sûr monsieur. Ce sera tout? Non, je vais prendre aussi des saucisses. Combien en voulez-vous? Quel est le prix? Les saucisses sont à 27 € le kilo. Je prends 500 grammes alors. Je répète le dialogue. Bonjour, je voudrais un kilo de viande hachée s'il vous plaît. Bien sûr madame, bien sûr monsieur. Ce sera tout? Non, je vais prendre aussi des saucisses. Combien en voulez-vous? Quel est le prix? Les saucisses sont à 27 € le kilo. Je prends 500 grammes alors. Voilà, ça fait 45 €. Voilà, ça fait 45 €. بالنسبة برضه للأرقام حابة أنوه إن ممكن للي حابب يعني يشوف شرح الأرقام وقواعدها ونطقها في اللغة الفرنسية يرجع تاني لفيديوهات الأرقام. أنا عملت سلسلة من 3 أجزاء خلصت تقريبا فيها كل الأرقام إلى يعني أرقام كبيرة جدا إلى ما لا نهاية، من 0 إلى ما لا نهاية. تعالوا برضو في اللكسيك هنا نشوف بعض القطع اللحمة وقطع الطيور اللي بتتباع عند الجزار. أول حاجة عندنا دي كوتليت دانيو، دي كوتليت دو فو، دي كوتليت دو بار. زي ما احنا شايفين هي اللي هي الريش واسمها كوتليت. انيو اللي هو لحم الضأن او الضأن، وفو هو اللي احنا تقريبا بنسميه عندنا البيتيلو اللي هو العجل الصغير ما كملش سنة، وبار اللي هو الخنزير. ان بيفتيك، دي بلان دو بولي اللي هي اكتر شرايح الفراخ اللي هي بتبقى دايما من صدور الفراخ. دي سوسيس، وهنشوف في سلايد تاني الفرق بين السوسيس والسوسيسون. ده شكل السوسيس وهنشوف بعد كده السوسيسون شكله ايه. والسوسيس في الغالب بتبقى ممكن اللحمة اللي جوه على حسب الطلب، وبيبقى شكله بالمنظر ده يعني متني شوية، مدي حرف كأن حرف ال U بالفرنساوي. جيجو دانيو، جيجو اللي هي الفخدة، وانيو قلنا لحم الضأن فهي فخدة الضاني. دو روتي، روتي ما اقدرش اقول عليها هي اسم قطعة معينة في الحيوان، ولكن هي الشكل اللي قدام كده هو الروتي، لان حاجة روتي يعني حاجة متحمرة او متشوحة، ولو انا طلبتها من الجزار هيعملها لي في الغالب بالشكل ده، قطعة لحمة، وفي معظم الاوقات بتبقى ملفوفة بالدبارة بتسهل عملية التشويح للقطعة. un magret de canard. الكنار هو البط، وماغري دو كانار هي منطقة الصدر بيتاخد منها من البطة بيتاخد اللحمة زي ما احنا شايفينها بالمنظر ده. دي كويس دو بولي، وكويس هي الأوراق. une fois de veau، فوا يعني كبد، وفو قلنا اللي هو العجل صغير السن. une queue de veau، الكو هو الديل. un steak haché، أي حاجة haché
في الغالب بتدي معنى مفرومة، وهي الستيك هاشي شوية شبه قطع الهمبرجر. une côte de bœuf. الكوت بتطلق أكتر على الريش الخاصة بالبœuf، والبœuf هو العجل الكبير، مش زي الفو اللي هو اللي أكبر سنا. دي جيزيي دو بولي. جيزيي اللي هي زي ما متعرف عندنا اسمها القوانص. Je répète. Des cuisses de poulet. Une foie de veau. Une queue de veau. Un steak haché. Une côte de bœuf. Des gésiers de poulet. Des rognons de veau. rognons اللي هي أكتر اللي بنسميها الكلاوي. Des cailles. هو نوع من أنواع الطيور، احنا زي ما احنا شايفين شوية شبه الحمام، لكن هو السمان وده طير منتشر جدا في أوروبا. Des ailes de poulet. Des cuisses de lapin. قلنا الكويس اللي هي الأفخاذ أو الأوراق، واللابان هو الأرنب. Une cuisse de dinde. والدند هو الديك الرومي. دي سوسيسون. وادي السوسيسون واضح طبعا الفرق ما بين السوسيس والسوسيسون في الشكل، ونقدر نقول في غالب الامر السوسيسون بيتعمل من لحم الباغ او لحم الخنزير. جو ريبيت. دي rognons de veau. Des ailes de poulet. Une cuisse de dinde. Des cailles. Des cuisses de lapin. Des saucissons. حابة برضو أنوه إن الفيديو ده نقدر نقول فيديو تكميلي برضو أو فيديو إضافي لفيديو السابق اللي هو au restaurant في المطعم، لأن أو الأسبق أنا أسفة اللي هو بارتي لا بريمير بارتي لسلسلة الفيديوهات حوارات ومواقف، لأن طبعا أنا لو هقدر أفهم الحاجات دي ممكن في المنيو في بتاع المطعم أفهم إلى حد ما إيه اللي مكتوب في المنيو. Dialogue 3. Chez le marchand de primeur. Chez le marchand de primeur. وmarchand اللي هو البائع، وبريمور جاية من لا بريمور، ولا بريمور هو المكان اللي بيتم فيه عرض الخضر والفاكهة المقطوفة أو المجمعة حديثا، اللي هي زي ما هنقول الفاكهة والخضار الصابح الفريش. Bonjour madame, bonjour monsieur, vous désirez? Je voudrais 1 kilo de tomates, de courgettes, 1 kilo de fraises, une laitue et un poivron s'il vous plaît. Et avec ça, j'aimerais des pommes. Oui, combien? 2 kilos, s'il vous plaît. Je répète. Bonjour madame, bonjour monsieur. Vous désirez? Je voudrais 1 kilo de tomates, de courgettes, 1 kilo de fraises, une laitue et un poivron, s'il vous plaît. Et avec ça, j'aimerais des pommes. Oui, combien? 2 kilos, s'il vous plaît. Voilà, c'est tout? Non. C'est combien le kilo de bananes, s'il vous plaît? Les bananes coûtent 3 euros le kilo. D'accord, je prends aussi 2 kilos de bananes et 6 oranges. Je répète. Voilà, c'est tout? Non. C'est combien le kilo de bananes, s'il vous plaît? Les bananes coûtent 3 euros le kilo. D'accord, je prends aussi 2 kilos de bananes et 6 oranges. lexique légumes et fruits. légumes الخضروات وفruits الفاكهة. des oignons, des carottes, des artichauts, de l'ail, du persil, du céleri, des pommes de terre. Je répète, des oignons, des carottes,
des artichauts, de l'ail, du persil, du céleri, des pommes de terre, des haricots verts. وحنلاحظ ان انا ما عملتش الليزون في هاريكو لان الاش هنا اش اسبيري. برضو احب انوه اللي يحب يتعرف على فكره الاش مي والاش اسبيري يرجع لسلسله الفيديوهات بتاعت برونونسياسيون. كنت عملت جزء من الاجزاء عن الاش مي والاش اسبيري. des petits pois, des concombres, des cerises, des prunes, des poires, des figues, des abricots. Je répète, des haricots verts, des petits pois, des concombres, des cerises, des prunes, des poires, des abricots. وبكده نكون خلصنا فيديو النهارده. Je vous remercie comme toujours pour votre attention et votre patience. Vous étiez avec votre professeur de français, Madame Esra. Merci et bonne journée. Bonsoir. النهاردة إن شاء الله هنكمل الجزء الرابع من مواقف وحوارات، والنهاردة هيبقى معانا موقف جديد في السوبر ماركت أو التسوق. Situation et dialogue. Au supermarché, faire les courses. Faire les courses هي بمعنى القيام بعملية التسوق. يلا بينا. مش هقدر أقول إن في النهاردة نوع من أنواع الحوار أو الديالوج، بس هي بعض الجمل اللي ممكن نستخدمها وتسهل علينا عملية التسوق. فعشان كده كتبت التيتر أو العنوان Comment ça se dit en français؟ إزاي نقول كده باللغة الفرنسية. يعني مثلا لو أنا في السوبر ماركت وحابة أسأل موظف السوبر ماركت إنه يدلني على منتج معين، فممكن أقول Excusez-moi, pourriez-vous m'aider à attraper les dentifrice. Excusez-moi, pourriez-vous m'aider à attraper les dentifrices. وطبعا dentifrice ممكن تتشال وتحط مكانها أي منتج تاني حسب الحاجة اللي أنا بدور عليها. طيب لو أنا بدور على قسم معين من أقسام السوبر ماركت، ممكن أستعين بمساعدة الموظف وهقول له يعني يرشدني إزاي للقسم ده. Excusez-moi monsieur, excusez-moi madame, je cherche le rayon céréales s'il vous plaît. Excusez-moi monsieur, excusez-moi madame, je cherche le rayon céréales s'il vous plaît. طيب برضو لو حابة أطلب من موظف أو موظفة السوبر ماركت وأقول لهم برضو يرشدوني عن بعض المنتجات، في طريقة تانية ممكن أستخدمها. Bonjour, pouvez-vous m'indiquer où je peux trouver de la moutarde, de la farine, des sacs poubelles s'il vous plaît? Bonjour, pouvez-vous m'indiquer où je peux trouver de la moutarde, de la farine, des sacs poubelles s'il vous plaît? Je répète la lecture. خلينا نقرأ مرة تانية. Excusez-moi. Pourriez-vous m'aider à attraper les dentifrices? Excusez-moi monsieur, excusez-moi madame, je cherche le rayon céréales s'il vous plaît. Bonjour, pouvez-vous m'indiquer où je peux trouver de la moutarde, de la farine, des sacs poubelles s'il vous plaît? طيب خلينا نكمل برضو في نفس التيتر أو نفس الموضوع نفس العنوان. Comment ça se dit en français؟ إزاي نقول بالفرنساوي لو أنا رحت مثلا قسم الأجبان وعايزة أطلب قطعة من جبنة معينة، فبقول Bonjour madame, bonjour monsieur, je voudrais un morceau de camembert, roquefort,
بري كانتال، ودي كلها أسامي جبن مشهورة في فرنسا. هتلاحظوا إن أنا عملت سطر تحت الإكسبريسيون أو التعبيرات اللي المفروض أنا باحفظها وبتستخدم في جميع المواقف، اللي بيتغير بس المنتج أو الحاجة اللي أنا باطلبها في الجملة. Je répète, bonjour madame, bonjour monsieur, je voudrais un morceau de camembert, roquefort, brie, cantal. un morceau اللي هي قطعة ممكن تستبدل بكميات معينة، ممكن أقول 1 كيلو، ممكن أقول 500 جرام، 500 جرام، يعني حسب الرغبة وحسب الطلب. ممكن البياع أو البياع يقولوا لي إيه avec ceci، زي ما شفنا في الفيديو اللي قبل كده بتاع فيديو au marché أو في السوق، في أكتر من صيغة ممكن البياع يسألني علشان يعرف باقي طلباتي، فممكن أرد أقول ça sera tout merci، أو لو عايزة حاجة تانية بقول je voudrais aussi وبكمل. لو رحت عند قسم الأسماك، خلينا نشوف إزاي أقدر أطلب مثلا نوعية السمك اللي أنا عايزاها، فبقول بونجور، وبرضو في الإكسبريسيون اللي أنا عارفاه جو فودري اون ترويت، والترويت هي نوع من أنواع الأسماك، أو نوع بالتحديد نوع من أنواع الأسماك السلمون، وطبعا اسم السمكة أو نوعها بيتحدد على حسب الرغبة. ممكن كمان أستخدم il me faudrait aussi du saumon pour 3 personnes، يعني ممكن أحدد كمان كمية لعدد أشخاص معينين. ممكن أقول je vais prendre aussi des fruits de mer، 1 litre de moule، 500 grammes de crevettes، une douzaine d'huîtres. والمول أو بلح البحر بيستخدم في وحدة الميزان 1 لتر، اللي هي بتساوي تقريبا ما بين 700 ل 800 جرام. Je répète la lecture، خلينا نقرأ مرة تانية. Bonjour madame, bonjour monsieur, je voudrais un morceau de camembert, un morceau de roquefort, un morceau de brie, un morceau de cantal. Et avec ceci, ça sera tout. Merci. Je voudrais aussi. Bonjour, je voudrais une truite. Il me faudrait aussi du saumon pour 3 personnes. Je vais prendre aussi des fruits de mer, 1 litre de moule, 500 grammes de crevettes et une douzaine d'huîtres. طيب كده ممكن نقول إن إحنا خلصنا معظم التعبيرات اللي ممكن نستخدمها في مرحلة التسوق، ودلوقتي هنوصل لمرحلة العكاس أو الدفع أو الكاشير. هنلاحظ إن في جمل ممكن هم يقولوها لي الموظف أو الموظفة على الكاشير، المفروض برضو أبقى حافظاها وعارفاها أو أفهمها منهم. يعني ممكن نلاقيهم بيقولوا لنا désolé madame, désolé monsieur, mais vous n'avez pas pesé vos fruits. والديزولي هنلاحظ قلتها أكتر من مرة قبل كده إن هنا دي علامة التأنيث الأو الغير منطوقة، لأن ممكن اللي بيتكلم بيكون سيدة، ففي الكتابة هنحط أو، لكن على مستوى البرونونسياسيون النطق مفيش تغيير. ديزولي مذكر هي ديزولي مؤنث. طيب je répète, désolé madame, désolé monsieur, mais vous n'avez pas pesé vos fruits. ممكن برضو ألاقيهم بيقولوا لي désolé madame, désolé monsieur, mais c'est une caisse prioritaire, femme enceinte et handicapée. والكاس بريوريتير بتبقى اللي هي فقط للحوامل وأصحاب الحالات الخاصة. ممكن كمان يقولوا لي Monsieur, madame, c'est une caisse moins de 8 articles. Monsieur, madame, c'est une caisse moins de 8 articles. في الغالب احنا ملاحظين مفيش رد من ناحية
العميل أو الشخص اللي بيشتري، لكن دي جمل برضه المفروض إن إحنا نعرفها علشان لو اتقالت لنا. Je répète la lecture. خلينا نقرا مرة تانية. Désolé madame, désolé monsieur, mais vous n'avez pas pesé vos fruits. Désolé madame, désolé monsieur, mais c'est une caisse prioritaire. Femmes enceintes et handicapées. Monsieur, madame, c'est une caisse moins de 8 articles. احنا لسه برضو على كاس. طبعا بيبقى فيه ممكن السؤال المشهور vous payez comment monsieur, vous payez comment madame، عن طريقة الدفع، والرد بتاعي بيبقى يا إما par chèque en espèces par carte bancaire. برضو ممكن يسألوني عن avez-vous la carte du magasin؟ Avez-vous une carte de fidélité؟ Avez-vous des bons de réduction؟ والإجابة بتبقى لو معايا بيبقى oui voilà أو non. ولا carte du magasin أو une carte de fidélité هما تقريبا الاتنين مسميين لحاجة واحدة، وهي بتبقى بعض السوبر ماركتات الكبيرة في أوروبا بتوفر لعملائها كروت مجانية بيضيفوا عليهم مشترياتهم. مشتريات تبقى عبارة عن نقاط، وكل ما بيجمعوا نقاط معينة بيحصلوا على بعض التخفيضات على المشتريات المستقبلية. Pourriez-vous me donner un sac plastique s'il vous plaît؟ والنقطة دي أو السؤال ده بيطرحه العميل أو الكليون، لأن في سوبر ماركتات أوروبا الأكياس البلاستيكية مش بتعطى مجانا للعملاء، ولكن بيتم دفع قيمة رمزية بسيطة عن كل كيس. عشان كده لازم أطلب أنا الكيس وعدد الأكياس اللي أنا عايزاها، اللي أنا في المقابل هدفع ثمنها. Je répète la lecture. Vous payez comment monsieur? Vous payez comment madame? Par chèque, en espèces, par carte bancaire. Avez-vous la carte du magasin? Avez-vous une carte de fidélité? Avez-vous des bons de réduction? Oui, voilà. Non. Pourriez-vous me donner un sac plastique, s'il vous plaît? وحابة أقول إن ممكن 1 تبقى 2 تبقى 3 على عدد الأكياس البلاستيكية اللي أنا محتاجاها. طيب أنا حابة أنتهز الفرصة برضو في الفيديو ده وأتعرف معاكم أو أعرفكم عن بعض أقسام بالمجمل صورة عامة السوبر ماركت en français. الأقسام اسمها لي غيون، وممكن نلاقي مثلا غيون دو سيريال اللي هي السيريال أو حبوب الإفطار أو رقائق الذرة اللي بتستخدم في بتحط عليها اللبن وبتستخدم في الفطار عادة. في لو غيون دو كريمري اللي هي كل ما تخص منتجات الألبان. غيون بولانجيري، غيون بوشري اي فولاي اللي هي ليها علاقة باللحوم الحمراء واللحوم البيضاء أو اللحوم الدواجن. fruits et légumes، poissonnerie، jardinage، وبيبقى يندرج تحتها كل الأدوات الخاصة بالتزيين والاعتناء بالحدائق والبساتين. conserve، confiserie et chocolat. Je répète: céréales, crèmerie, boulangerie, boucherie et volaille, fruits et légumes, poissonnerie, jardinage, conserve, confiserie
et chocolat. ممكن الاقي كمان rayon de charcuterie, les produits surgelés, boissons, la droguerie والدروغري هي القسم اللي بيندرج تحتيه les produits d'entretien, de nettoyage et de lavage ودي كلها يندرج تحتها منتجات العناية والنظافة المنزلية من مساحيق ومنظفات أرضيات ومزيلات دهون ومطهرات كل ده في قسم أو rayon de droguerie. Les articles de toilette, d'hygiène, de beauté وكل ده يندرج تحتيه منتجات العناية بالبشرة والجمال، شامبوهات، المعاجين الأسنان، كل حاجة ليها علاقة بالحاجات الصحية أكتر والتجميلية. Les articles pour bébé ودي المنتجات الخاصة بالأطفال بيسموها كمان puériculture, puériculture, puériculture. Rayon électroménager, produits pour animaux de compagnie, quincaillerie, outillage. ودي ده القسم اللي بيندرج تحتيه جميع الأدوات والمعدات الخاصة بالحرف، يعني النجارة، الحدادة، كل الأدوات المهمة أو اللي تستخدم لمساعدة الأشخاص الحرفيين في هذا المجال. Je répète la lecture. Charcuterie, produits surgelés, boissons, droguerie, les produits d'entretien, de nettoyage, de lavage, les articles de toilette, d'hygiène, de beauté, les articles pour bébé, puériculture, électroménager, produits pour animaux de compagnie, quincaillerie, outillage. تعالوا برضو نتعرف على بعض المفردات اللي يعني بصورة عامة ممكن تبقى إضافة للمفردات بتاعتنا. ثبت التسوق اسمه لو باني اللي هو بالشكل ده، بينما ده بيسموه لو كادي أو لو شاريو. عندنا لا فارين الدقيق، لو سكر، لو بور، les œufs أو un œuf. و les œufs هنلاحظ إن الإف في الجمع ما نطقتهاش ne se prononce pas، لكن أف مفردة الإف بتتنطق. Le sel, je répète, le panier, le caddie, le chariot, la farine, le sucre, le beurre, les œufs, un œuf, le sel. Le fromage, les biscuits, l'huile d'olive واللي هو زيت الزيتون. La confiture, l'eau plate, l'eau gazeuse، وكنا اتعرفنا أو فهمنا أكتر إيه هي l'eau plate و l'eau gazeuse في فيديو au restaurant في المطعم. l'eau plate اللي هي المياه العادية، واللو غازوز اللي هي المياه اللي بيضاف إليها بعض الستيم أو الغاز. Le riz, je répète, le fromage, les biscuits, la confiture, l'huile d'olive, l'eau plate, l'eau gazeuse, le riz
ولو غي اللي هو الرز لو الصورة مش واضحة قوي. لو لي، لو ياورت، لا كريم فريش. والكريم فريش من الحاجات المشهورة في المطبخ الفرنسي، كويزين فرانسيز، وهي نوع من أنواع الكريمات، يعني ممكن تبقى شبيهة شوية بالكريمة اللباني، ذات طعم حمضي شوية، بتستخدم في الأطباق الحلو وأطباق الحادق. Le miel, je répète, le lait, le yaourt, la crème fraîche, le miel. Le papier cuisine, papier toilette واللفة سواء من البابي كويزين أو بابي تواليت بنسميها rouleau. Les serviettes hygiéniques, le dégraissant désinfectant, le sapon, la lessive. وبالنسبة للديغريسون ديزانفيكتون، ديغريسون اللي هو المزيل للدهون، وديزانفيكتون ممكن يبقى مزيل دهون ومطهر، فكلمة ديزانفيكتون عموما هي تطلق على المطهرات. ولا ليسيف طبعا زي ما احنا شايفين اللي هو مسحوق الغسيل. Je répète, le papier cuisine, papier toilette, rouleau, les serviettes hygiéniques, le dégraissant, le désinfectant, la lessive, le sapon. وبكده نكون خلصنا فيديو النهاردة. أتمنى أنه يكون عجبكم وتكونوا استفدتوا. Je vous remercie pour votre attention, votre patience. Vous étiez avec votre professeur de français, Madame Isra. Merci et bonne soirée.